بسم الله الرحمن الرحيم السلام عليڪم. اڄ جي ليڪچر ۾ اسين جيڪو آهي the formation of comparative and superlative degrees ۾ third rule پڙهنداسون جيڪو آهي واء رول. جيڪڏهن ڪا صفت جيڪو آهي اها واء تي ختم ٿي رهي آهي ۽ ان کان اڳ ۾ جيڪو آهي جيڪڏهن ڪو جيڪو آ ته ڪانسوننٽ آهي ته اسان انهي واء کي جيڪو آ آء ۾ تبديل ڪنداسين ۽ انهي پازيٽو ڊگري مان جيڪڏهن ڪمپريٽو ٺاهڻ چاهيون ٿا ته انهي کي واء کي جيڪو آ اسان آء ۾ تبديل ڪنداسين ۽ ان جي پٺيان اي آر جو اضافو ڪنداسين ته اهو جيڪو آهي پازيٽو ڊگري مان ڪمپريٽو ڊگري ۾ تبديل ٿي ويندو ۽ جيڪڏهن اسان پازيٽو ڊگري کي جيڪو آ سپرليٽو ڊگري ۾ تبديل ڪرڻ چاهيون ٿا ۽ اسان جو جيڪو اسان جي پازيٽو ڊگري آهي اها واء تي ختم ٿي رهي آهي ۽ واء کان اڳ ۾ جيڪو آهي اسان جو ڪانسوننٽ آهي ته پوء اسان ان واء کي جيڪو آهي آء ۾ تبديل ڪري ان جي پٺيان جيڪو آهي اي ايس ٽي جو اضافو ڪنداسون ته اسان جو جيڪو آهي پازيٽو ڊگري مان جيڪو آهي سپرليٽو ڊگري ٺهي پوندي. جيڪڏهن اسان مثالن مان ڏسون ٿا ته هاڻي جو اسان جو پهريون پهريون لفظ لکيل آهي ڊرائي ته ان جي پٺيان به واء آهي ۽ واء کان اڳ ۾ جيڪو آهي آر جيڪو آهي ڪانسوننٽ آهي. ان کان بعد ۾ ڏسون ٿا پيا هيپي، هيپي به جيڪو آهي اسان جو واء تي اينڊ ٿي رهيو آهي ۽ ان کان اڳ ۾ جيڪو آهي اسان جو ڪانسوننٽ پي آهي ۽ ان کان بعد ۾ اسان جيڪڏهن ٽيون لفظ ڏسون ٿا ته ليزي آهي جيڪو ليزي جي اينڊ جيڪي آهي واء تي ٿي رهي آهي ۽ ان کان اڳ ۾ جيڪو آهي اسان جو ڪانسوننٽ زيڊ آهي. ان کان بعد ۾ ايزي آهي جنهن جي اينڊ جيڪو آهي واء تي ٿي رهي آهي ۽ ان کان اڳ ۾ جيڪو آهي ايس جيڪو آهي اهو ڪانسوننٽ آهي. اهڙي طريقي سان جيڪو آهي اسان جو هيوي آهي هيوي جي اينڊ به جيڪو آهي اها واء تي ٿي رهي آهي ۽ واء کان اڳ ۾ جيڪو آهي وي جيڪو آهي ڪانسوننٽ آهي. ان کان بعد ۾ آهي بزي جنهن جي اينڊ واء تي ٿي رهي آهي ۽ واء کان اڳ ۾ جيڪو آهي اسان جو ڪانسوننٽ ايس آهي. ان کان بعد ۾ ارلي ارلي جي اينڊ به جيڪو آهي اها واء تي ٿي رهي آهي ۽ واء کان اڳ ۾ جيڪو آهي ايل ڪانسوننٽ آهي. اسان اهو پڙهيو آهي ته جيڪڏهن جيڪو آهي هڪڙو جيڪو آهي پازيٽو ايڊجيڪٽو آهي پازيٽو ڊگري ۾ آهي ۽ ان جي اينڊ جيڪو آهي اها واء تي ٿي رهي آهي ۽ واء کان اڳ ۾ جيڪڏهن جيڪو آهي ڪانسوننٽ اچي رهيو آهي ته پوء اسان ڇا ڪنداسين ته ان کي پازيٽو ڊگري مان جيڪڏهن ڪمپريٽو ۾ ۽ ڪم جيڪو آهي ته پازيٽو مان جيڪڏهن اسان ان کي سپرليٽو ڊگري ۾ تبديل ڪرڻ چاهيون ٿا ته ٻنهي صورتن ۾ جيڪو آهي اسان واء کي جيڪو آهي آء ۾ تبديل ڪنداسون. ڪمپريٽو ٺاهڻ جي لاء ان جي پٺيان اي آر ۽ سپرليٽو ٺاهڻ جي لاء ان جي پٺيان جيڪو آهي اسان اي ايس ٽي جو اضافو ڪنداسون ته اها جيڪو آهي ڊگري پازيٽو مان ڪمپريٽو ۽ سپرليٽو ڊگري ۾ تبديل ٿي ويندي. اچو ته هاڻي جيڪو اسان ان کي ڏسون جيئن آهي ڊرائي ڊرائي ۾ جيڪو آهي وائي جيڪو آهي ڪانسوننٽ سوري وائي کان اڳ ۾ جيڪو آهي ڪانسوننٽ آهي ته پوء اسان جيڪو آهي ان جي پازيٽو ڊگري کي سپرليٽو ڊگري ۾ تبديل ڪرڻ جي لاء جيڪو آهي اسان واء کي جيڪو آهي اهو آء ۾ تبديل ڪيو آهي ۽ ان جي پٺيان جيڪڏهن اسان اي آر جو اضافو ڪيو آهي ته اهو پازيٽو ڊگري مان جيڪو آهي اسان جو سپرليٽو ڊگري ۾ تبديل ٿي ويو آهي. هاڻي هتي به واء آهي ۽ اسان چون ٿا ته اسان ان کي جيڪو آهي سپرليٽو ڊگري ۾ جيڪو آهي تبديل ڪيون ته پوء اسان ان واء کي جيڪو آهي آء ۾ تبديل ڪيو آهي ۽ ان جي پٺيان جڏهن اسان اي ايس ٽي جو اضافو ڪيو آهي ته اهو پازيٽو ڊگري مان جيڪو آهي اسان جو سپرليٽو ڊگري ۾ ٺهي پيو آهي. هاڻي اسان جيڪا به هتي اسان ايگزامپل ڏسون ٿا بقايا جيڪا اسان جا ڇهه لفظ آهن ته انهن سڀني جي اينڊ جيڪو آهي واء تي ٿي رهي آهي ۽ واء کان اڳ ۾ جيڪو آهي اسان جو ڪانسوننٽ آهي ته پوء اسان جيڪڏهن ڪمپريٽو ۾ يا جيڪو سپرليٽو ۾ ان کي تبديل ڪرڻ چاهيون ٿا ته اسان واء جي جڳهه تي آء استعمال ڪنداسين ڪمپريٽو ٺاهڻ جي لاء آء کان پٺيان اسان اي آر ۽ سپرليٽو ٺاهڻ جي لاء اسان جيڪو آهي آء کان بعد ۾ اي ايس ٽي جو اضافو ڪنداسون ته اسان جا سڀ جا سڀ جيڪا پازيٽو ورڊ آهن پازيٽو ڊگري جا اهي سڀ اسان جا جيڪا آهن ڪمپريٽو ۽ سپرليٽو ڊگري ۾ تبديل ٿي ويندا جيئن آهي هيپي هيپيئر مان هيپيئر ۽ هيپيئسٽ ٺهي پيو ان کان بعد ۾ ليزي ته ان مان ليزيئر ۽ ليزيئسٽ ٺهي پيو ان کان بعد ۾ ايزي ته ان مان ايزيئر ۽ ايزيئسٽ ٺهي پيو ۽ ان کان بعد ۾ اسان جو آهي هيوي هيوي مان هيويئر ۽ اسان جو سپرليٽو هيويئسٽ ٺهي پيو. اهڙي طريقي سان آهي بزي ته بزي مان بزيئر ۽ بزيئسٽ جيڪو آهي اسان جو سپرليٽو ٺهي پيو. اهڙي طريقي سان ارلي آهي ته ارلي کان پوء اسان جو ارليئر ۽ ارليئسٽ جيڪو آهي اسان جو سپرليٽو ٺهي پيو. اڄ ليڪچر ۾ دوستو اسان جيڪو آهي واء ڪانسوننٽ رول پڙهيو جيڪڏهن جيڪي صفت جيڪو آهي اها واء تي جيڪو آهي اها ختم ٿي رهي آهي ۽ ان واء کان اڳ ۾ جيڪڏهن اسان جو ڪانسوننٽ آهي ته اسان جيڪو آهي پازيٽو ڊگري کي سپرليٽو ڪمپريٽو ۽ سپرليٽو ڊگري ۾ تبديل ڪرڻ جي لاء اسان ان واء کي جيڪو آهي. آء ۾ تبديل ڪنداسين ۽ ان جي پٺيان جيڪڏهن اي آر ڏينداسين ته اهو ڪمپريٽو ٺهي پوندو ۽ جيڪڏهن ان آء جي پٺيان اسان اي ايس ٽي ڏينداسين ته اهو اسان جو پازيٽو مان سپرليٽو ٺهي پوندو. دوستو، جيڪڏهن توهان کي اسان جو اڄ جو ليڪچر پسند آيو هجي، ان کي لائيڪ ڪيو، شيئر ڪيو ۽ اسان جي چينل AWK academy کي سبسڪرائيب ڪيو. وڏي مهرباني. السلام عليڪم.